kadar mano nan mun ga da doctor saib ba a bayyana kake da doctor saib da kili fa fato bande chakar wahu aw zama fa kal da rarawan kasba ta su dir khafi janai razai vegetable kade ne pal abai ilake ta aw pal abai kili ki السلام علیکم ڈاکٹر صاحب وعلیکم السلام ڈاکٹر صاحب کم دیر تر آگے جی دا رحمان خان زمون ابائی علاقہ دا زمون خپل کلے دے زمون گا چکم دا مور پلار دا پلار لیکن علاقہ چور دو لگی دا ہغا دا او دا چ سمر پور گور جی دا چور شکر الحمدللہ دا زمون خپل زمکا دا بذات خود لکا چکم دے کہ زمون ترون نہ دے کہ زمون تر زامن نہ بذات خود دا زمون پرسنلی زمون خپل دا او دے اخری چکم بونڈری دا ہغا دا ہے دا اخری بول دی جی دا ٹوٹل سمرا رقبہ ہے ڈاکٹر صاحب ٹوٹل کو لکھتی سی دچ یا تم دخل کم مین جب کاغذات تو میں کم مین دچ کم دا انتقال تو لے کی جنو پاگی کی دا 243 جرب کے تقریبا راضی 243 جرب کے لازم پرسن جمع کر شکر الحمدللہ او دی اخری کم بول دی دا دا پتہ کہ محمد زمان خل کیمرہ کے بارانش او جی دیر لری اگر سر پوری سی اے دین چھ اگ سپین محمد در اعظم ما پدرا شد جی تو ہے من دا محمد کی کم نیر دے ایراد دے کم جاتو جی دے او دس دی دین ایراد نہ دی گن تا اگ سر دل سی تو کی سمجھ دی اگر جو تو تریا دی تقریبا برابری جی تو کا وزن تو تقریبا جو تو تریا دی برابری جی Thank you so much.